আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু। সৌদি প্রবাসীদের বর্তমান অবস্থা নিয়ে কিছু কথা বলতেছে আমার চাচা মিয়া। এই কথাগুলোই মন দিয়ে শুনবেন, যারা আরবি বোঝেন তারা বুঝতে পারবেন। هذا دولة حق رسول. هذا السعودية موجود مكة ومدينة. يا أخوان مسلمين، والله شوف أي نفر أجنبي يجي السعودية عشان ليش؟ يقبل فلوس. هذا أجنبي يقبل شغل، يقبل فلوس. الحين مشكلة كثير نفر أجنبي والله يبكي يبكي، يقول شركة 3 شهر ما في يعطي راتب، كفيل ما في يعطي راتب. شوف يا أخوان مسلمين، لو أنتم ما في يعطي راتب، هو دولة